ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਸਾਹਿਬ ਜੀ ਆਓ ਇੱਕ ਓਅੰਕਾਰ ਸਤਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖੋ ਨਿਰਭਾਓ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤੋ ਅਜੂਨੀ ਸਾਹਿਬੰ ਗੁਰਪ੍ਰਸਾਦੋ ਜਪੋ ਆਦ ਸਚੋ ਜੁਗਾਦ ਸਚੋ ਮੈਂ ਵੀ ਸਚੋ ਨਾਨਕੋ ਸੀ ਵੀ ਸਚ ਸੋਚੈ ਸੋਚ ਨਾ ਹੋ ਬਾਈ ਜੇ ਸੋਚੀ ਲੱਖ ਬਾਰੋ ਚੁੱਪੈ ਚੁੱਪ ਨਾ ਹੋ ਬਾਈ ਜੇ ਲਾਇ ਰੰਗਾਂ ਲਿਵਤਾਰੋ ਭੁੱਖਿਆ ਭੁੱਖ ਨਾ ਉਤਰੀ ਜੇ ਬੰਨਾ ਬੁਰੀਆਂ ਬਾਰੋ ਸੰਗ ਸੋ ਸਿਆਣਪਾ ਲੱਖ ਹੋਵੇ ਦਾਇਕ ਨਾ ਚੱਲੈ ਨਾਲੋ ਕਿਵ ਸਚਿਆਰਾ ਹੋਈਐ ਕਿਵ ਕੂੜਾ ਤੁੱਟੈ ਬਾਲੋ ਹੁਕਮ ਰਜਾਈ ਚੱਲਣਾ ਨਾਨਕ ਲਿਖਿਆ ਨਾਲੋ ਹੁਕਮੀ ਗੋਬਨ ਆਕਾਰ ਹੁਕਮ ਨਾ ਕਹਿਆ ਜਾਈ ਹੁਕਮੀ ਗੋਬਨ ਜੀ ਹੁਕਮ ਮਿਲੈ ਵਡਿਆਈ ਹੁਕਮੀ ਉੱਤਮ ਨੀਚ ਹੁਕਮ ਲਿਖ ਦੁੱਖ ਸੁੱਖ ਬਾਈਐ ਇੱਕ ਨਾ ਹੁਕਮੀ ਬਖਸੀ ਸੋ ਇੱਕ ਹੁਕਮੀ ਸਦਾ ਬਵਾਈ ਹੈ ਹੁਕਮ ਅੰਦਰ ਸਭ ਕੋ ਬਾਹਰ ਹੁਕਮ ਨਾ ਕੋਏ ਨਾਨਕ ਹੁਕਮ ਜੇ ਬੁੱਝੈ ਤਾਂ ਹੁਮ ਕਹਿ ਨਾ ਕੋਏ ਗਾਵੈ ਕੋ ਤਾਣੋ ਹੋਵੈ ਕਿਸੈ ਤਾਣੋ ਗਾਵੈ ਕੋ ਦਾਤੋ ਜਾਣੈ ਨਿਸਾਣੋ ਗਾਵੈ ਕੋ ਗੁਣ ਵਡਿਆਈਆਂ ਚਾਰੋ ਗਾਵੈ ਕੋ ਵਿਦਿਆ ਬਿਖਮ ਵਿਚਾਰੋ ਗਾਵੈ ਕੋ ਸਾਜ ਕਰੇ ਤਨਖ ਗਾਵੈ ਕੋ ਜੀਅਲੈ ਫਿਰਦੇ ਗਾਵੈ ਕੋ ਜਪ ਦਿਸੈ ਦੂਰੋ ਗਾਵੈ ਕੋ ਵਿਖੈ ਨਾਦਰਾਂ ਦੂਰੋ ਕਥਨਾ ਕਥੀ ਨਾਵੈ ਤੋਟ ਕਥ ਕਥ ਕਥੀ ਕੋਟਿ ਕੋਟ ਕੋਟੋ ਦਿੰਦਾ ਦੇ ਲੈਂਦੇ ਥੱਕ ਬਾਹੇ ਜੁਗਾ ਜੁਗੰਦਰੋ ਖਾਹੀ ਖਾਂਗੇ ਹੁਕਮੇ ਹੁਕਮ ਚਲਾਏ ਰਾਂਗੋ ਨਾਨਕ ਸਭੇ ਪ੍ਰਵਾਂਗੋ ਸਾਚਾ ਸਾਹਿਬੋ ਸਾਚਨਾਏ ਆਖਿਆ ਬਾਹੁ ਅਬਾਰੋ ਆਖਾ ਮੰਗੈ ਦਿੰਗ ਦਿੰਗ ਦਾਤ ਕਰੇ ਦਾਤਾਰੋ ਫਿਰ ਗਾ ਗਾ ਰੱਖੀਐ ਜਿਤ ਦਿਸੈ ਦਰਬਾਰੋ ਮੁਹਾਂ ਹੋ ਕੇ ਬੋਲਣ ਬੋਲੀਐ ਜਿਤ ਸੁਣ ਧਰੇ ਬਿਆਰੋ ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲਾ ਸਚ ਨਾਓ ਵਡਿਆਈ ਵਿਚਾਰੋ ਗਰਮੀ ਆਵੈ ਕੱਪੜਾ ਨਦਰੀ ਮੁਖ ਦੁਆਰੋ ਨਾਨਕ ਕੋਈ ਵੈ ਜਾਣੀਐ ਸਭ ਆਬੇ ਸਚਿਆਰੋ ਥਾਬਿਆ ਨਾ ਜਾਏ ਕੀਤਾ ਨਾ ਹੋਏ ਆਬੇ ਆਪੋ ਨਿਰੰਜਨ ਸੋਏ ਜਿਨ ਸੇਵਿਆ ਤਨ ਪਾਇਆ ਮਾਨੋ ਨਾਨਕ ਗਾਵੀਐ ਗੁਣੀ ਨਿਧਾਨੋ ਗਾਵੀਐ ਸੁਣੀਐ ਮਨ ਰੱਖਿਆ ਭਾਓ ਦੁੱਖ ਬਾਰੰਗਾਰੋ ਸੁੱਖ ਘਰ ਲੈ ਜਾਏ ਗੁਰਮੁਖ ਨਾਦੰ ਗੁਰਮੁਖ ਵੇਦੰ ਗੁਰਮੁਖ ਰਿਆ ਸਮਾਈ ਗੁਰ ਈਸਰੋ ਗੁਰ ਗੋਰਖੋ ਬਰਮਾ ਗੁਰ ਪਾਰਵਤੀ ਮਾਈ ਜੇ ਹੋ ਜਾਣਾ ਅੱਖਾਂ ਰਾਹੀਂ ਕਹਿਣਾ ਕਥਨ ਨਾ ਜਾਈ ਗੁਰਾ ਇੱਕ ਦੇਹ ਬੁਝਾਈ ਸਭਨਾ ਜੀਆਂ ਕਾ ਇੱਕ ਦਾਤਾ ਸੋ ਮੈਂ ਵਿਸਰ ਨ ਜਾਈ ਤੀਰਥ ਨਾ ਬਾਜ ਸੁਭਾਵਾ ਬਿਣ ਪੜ ਕੇ ਨਾਇ ਕਰੀ ਜਤੀ ਸਿਰ ਠੋ ਪਾਈ ਵੇਖਾ ਬਿਣ ਕਰਮਾ ਕੇ ਮਿਲੈ ਲਈ ਮਤ ਵਿੱਚ ਰਤਨ ਜਵਾਹਰ ਮਾਣਕੋ ਜੇ ਇੱਕ ਗੁਰ ਕੀ ਸਿੱਖ ਸੋਣੀ ਗੁਰਾਂ ਇੱਕ ਦੇ ਬੁਝਾਈ ਸਭਨਾ ਜੀਆਂ ਕਾ ਇੱਕ ਦਾਤਾ ਸੋ ਮੈਂ ਵਿਸਰੋ ਨਾ ਜਾਈ ਜੇ ਜੁਗ ਚਾਰੇ ਆਰ ਜਾ ਮੂਰਤ ਸੋਣੀ ਹੋਏ ਨਵਾਂ ਖੰਡਾਂ ਵਿੱਚ ਜਾਣੀਐ ਨਾਲ ਚੱਲੈ ਸਭ ਕੋਏ ਜੰਗਾ ਨਾਉ ਰਖਾਏ ਕੈ ਜਸ ਕੀਰਥੋ ਜਾਗਲੇ ਜੇ ਤਿਸ ਨਦਰ ਨਾ ਆਵਾਈ ਤਾਂ ਬਾਤ ਨਾ ਪੁੱਛੈ ਗੇ ਕੀਟਾ ਅੰਦਰ ਕੀਟ ਕਰੋ ਦੋਸੀ ਦੋਸਤ ਹਰੇ
نانكو نرغونو غنكاري غنوانتيا غنوانتيا غوينا سجاي جيت سغونو كويكاري سونيا سدو بير سرناتو سونيا تارتو تبليا كاسو سونيا دي بلو باتالو سونيا بوينا سكا كالو نانك بغدا سدا بغا سو سونيا دو خو باب كانا سو سونيا ايسر برما اندو سونيا مخو سالانغن مندو سونيا جوغ جوغ تتان بيداو سونيا ساستو سمرت بيدو نانك بغدا سدا بغا سو سونيا دو خو باب كانا سو سونيا ساتو صندوق گيانو سونيا اٹھ ساٹھ کائشنانو سونيا بڑ بڑ باب مانو سونيا لگا سجدیانو نانک بغتا سدا بگا سو سونيا دوک باب کانا سو سونيا سرا گنا گگا سونيا سیکھو بیر بادشاہ سونيا اندے بابا رانگو سونيا ناتو ویسگانگو نانک بغتا سدا بگا سو سونيا دوکھو باب کانا سو منے کی گاتو گئی نہ جائے جے کو گنگ ہے بچھا بچتائے کاغد گلم نہ لکھن نہ رو من کا کرن بچارو ایسا نام نرنجن ہوئے جکو من جان من کوئے من سردو بن بودھو من سگلو بون کی سودھو من مو چوٹا نہ کھائے من جم کے ساتھ نہ جائے ایسا نام نرنجن ہوئے جے کو من جان من کوئے من مارگ ٹاک نہ پائے من بادشوں پرگٹ جائے من مگنا چل بنتو من دھرم سدھی سن بندو ایسا نام ہو نرنجن ہوئے جے کو من جان من کوئے من بابا مکھ دوارو من پروار سادارو من تر تار گر سکھو من نانکو پوے نہ پیکھو ایسا نام ہو نرنجن ہوئے جے کو من جان من کوئے پنج پروان پنچ پردانو پنچ بابا درگ مانو پنچ سونا در راجانو پنجا کا گر کتیانو جے کو گن کر بیچارو کرتے کا کرنا نہیں سو مارو تول دھرم دیا گا پوت سندوک تھا پو رکھا جن سوتا جے کو بجا ہو سچیارو تبلے اوپرو گیتا بارو ترتی ہو رو برا مور مور تستے بارو تلے کبن جو رو جی اجا ترنگا کے نام سب نہ لکھیا بڑی کلام ایو لکھا لکھ جانا کوئے لکھا لکھیا گیتا موئے گیتا دانو سوال روپ گیتی دا تو جانے کون کوتا کتاب ساؤ کو گواؤ دستے ہوئے لکھ دریاؤ قدرت کا بنو کہاں بیچار باریا نہ جاوا ایک بار ہو جو دودھ پاو سائی بلی کار ہو تو سدا سلامت ہو نرنکار اسانک جاپو اسانک پاؤ اسانک پوجا اسانک تپ تاؤ اسانک گرنتھ مکھ وید پاٹھ اسانک جوگ من رہے اداس اسنگ بدگن گیان بچارو اسنگ ستی اسنگ دادارو اسنگ سورمو بخشارو اسنگ مون لولائے تارو
قدرت کبنو کا بیچارو واریا ناجا بائک بارو جو تو دبا بسائی بلی کارو تو صدا سلامتو نرنکارو اسانکو مورک اندکورو اسانک چورن ارام کورو اسانکو امر کر جانے جورو اسانکو گالو باٹن اتیا کمانے اسانکو بابی باب کر جانے اسانکو کوڑے آر کوڑے پیرانے اسانکو ملیشو مال باکو کانے اسانکو نندکو سر کرنے پارو نانکو نیچو کانے بیچارو باریا نا جاوا ایک بارو جو تو دباوا سائی بلی کارو تو صدا سلامتو نرنکارو اسانک ناو سنگتاو اگاما گاما سنگلو اسانک کنگا سربارو اکری نامو اکری سارا اکری گیانو گیت گنگا اکری لکنو بولنو بانو اکرا سر سنجوگ بکانو جنے لکھ دسرنائے جیب پرمائے دیو دیو بائے جتا گیتا دیتا ناو بین ناوے ناہی کو تھاو قدرت کا بنو کنگا بیچارو باریا نا جاوا ایک بارو جو تو دباوا سائی بلی کارو تو صدا سلامتو نرنکارو پریا ناتو باردان دے بانی تو تا اتر سوکھے موت بلی تی کپڑوں آئے دیسا بون لیا او تو پریا ماتو بابا کا سنگ اونو تو پینا وکا رنگ پنی بابی آکھن دانگ کر کر کرنا لکھ لے جانگو ابے بیجو ابے ہی کھانگو نان کو کمی آب ہو جانگو تیرت دا بود آدت دانو جے کو بابا دل کا مانو سنیا منیا مر گیتا باؤ انتر گا تو تیرت مل ناؤ سو گن در میں نہیں کوئے بین گن گیت بتنا ہوئے سواستو آتو بانی برماؤ ست سنانو صدا من جاؤ کون سو بیڑا بات گونو کون تت گون وارو کون سے رتی مانگو گونو جت ہو آکارو بیل نا بایا بندتی جے ہو با لکھ پرانو بات نا بایو کا دیا جے لکھن لکھ قرانو تھت وار نا جوگی جانے رتما ہو نا کوئی جا کرتا سر ٹیکو سج آپے جانے سوئی گیو کر آکا گیو سالا گیو ورنی گیو جانا نانک آکھن سب کو آکا ایک دو ایک سیانا بڑا صاحب بڑی نائی کیتا جا کانگو بے نانک جے کو اپو جانے اگے گیا نا سونگے پاتا لا پاتا لو لکھو آگا سا آگا سو اوڑکو اوڑکو بال تھکے بیدو گینک باتو سے سوٹار گینک دبا اصلو اکتاتو لکھانگوی تا لکھیا لکھانگوی بنا سو نانک وڈا کیا اپے جان آبو سالا ہی سالا ایتی سورتنا بائیا ندیاں تے بہا بہا سمندرا جانیا سمند سا سلطان گرنا ستی مال تانو گیڑی تولنا ہو بنی جت سو من ہونا ویسرنگ انترا سوتی کہنا انت اندنا کرنا دینا انتو اندنا ویکھنو سننا انتو اندنا جاپا کیا من مانتو اندنا جاپا کیتا آکارو اندنا جاپا بارا بارو انتو کارنو کت بللانگ تاک اندنا بائے جائے
ايمو انترا دانا كو باطا غيا باطا مو بدا سانغ باو اوچا تاو اوچا اوپر اوچا ناو اي بدو اوچا مو با كو اي تسو چه كو دانا سو اي جي بدي آبو دانا آبابو نانك ندري کرمی دا تو باطا کرم لکھیا نا جائے بڑا داتا دل نا تمائے کتے منگا جو دا بارو کتے آگن تو نہیں بیچارو کتے کھاپو تٹنگ بیکارو کتے لیل مقربان کتے مورکو کھائی کھائے کتے آدھو کھو بوسد مارو اے بیدا تو تیری داتا رو بند خلاسی بڑا ہوئے اور آکھنا سکا کوئے جے کو کھائے کو آکھن بائے اونگو جاڑا جتیا موکائے اپے جاڑا اپے دے آکھا سے پے کئی کے جسنو بخش سبت سالا نانک بادشاہی بادشاہو امول گوڑا امول بابا رو امول بابا ریے امول بندارو امول آبنگ امول لیجانگ امول بائے امول آسمانگ امول ترم امول دیبانو امول تولو امول بروانو امول بخشیسو امول نیسانو امول کرم امول برمانو امولو امولو آکھا نا جائے آکھا کو رہے لولائے آکھا بیدو باٹ بورانو آکھا بڑے گراب کھیانو آکھا برمے آکھا اندو آکھا گوپی دا گو بندو آکھا ایسر آکھا سدو آکھا گتے گتے بودھو آکھا دان بے آکھا دے بو آکھا سرنارو من جن سے بو گتے آکھا آکھن بانے گتے کہہ کہہ اٹھ اٹھ جانے اتے گتے غور کرے تا آکھنا سکے کئی کے جے بڑ بابا دے بڑ موئے نانک جانے سچا سوئے جے کو آکھا بول بے گاڑو تا لکھیا سرو گا بارا گا بارو سو در کے گا سو کر کے گا جتو سرب سمالے باجے نادو انیکو اسنکھا گتے بابنگارے گتے راگو پریسیوں گئیانا گتے گابنگارے گاب ہے تو نو باؤن بانی بے سنترو گاب ہے راجہ ترم دوارے گاب ہے جت گوت لکھ جاننگے لکھ لکھو ترم بیچارے گاب ہے ایسر برماد بی سوہن صدا سوارے گاب ہے اندین داسن ویچے دیوتے آندر نالے گاب ہے صد سمادی اندارو گاب نے ساد بیچارے گاب نے جدی صدی صندوقی گاوے ویر کرار گاون پنڈت بڑھن رکھی سارو جوگ جوگ ویدان لے گاوے موہنیا من موہنا سرگا مچ پیالے گاون رتنو بائے تیرے اٹھ ساٹھو تیرتن لے گاوے جو دو منگاول سورا گاوے کھانی چار گاوے کھانڈ منڈل بر بنڈا کر کر رکھے تار سہی تدنو گاویں جو تھوت پاون رت در بہتر سالے اور کتے گاون سے میں جتنا آون نانو کیا بچار سوئی سوئی سدا سچ سانگے باؤ سچا سچی نائی ابھی ہو سی جائے نہ جاسی رچنا جن رچائی رنگی رنگی پانتی کر کر جنسی مایا جنو پائی کر کر ویکھ گیتا اپنا جو تس دی وڈیائی جو تس باوے سوئی کرسی حکم نہ کرنا جائی سو بات سانگو سانگا بات سانگے بہو نانک رین رجائی مندہ سنتو کھو سرم بات جولی
ध्यान की करंगा बेपूताओ कंता गालो गुआरी काया जुगत डंडा बरती तो आई पंथी सगल जमाती मान जीता जग जीतो आद सो दसाद सो आद अनिलो अनाद अनाहतो जुग जुग एको वेसाओ भोगतो ज्ञानो दया भंडारणो घट घट वाजै नादो आप नाथो नाथी सब जाकी रिद से दयावरा साध संजोग विजोग तो कर चला बंग लिखे आवे पागो आद सो दसाद सो आद अनिलो अनाद अनाहतो जोग जोग एको वे सो एका माई जोगत ब्याई तिन चेले परवाण एक संसारी एक भंडारी एक लाए दीपाण जोत बावा तबै चलावै जिबो वै फुरमाण ओ वेख ओ नानदर नाया वै बहुतायो बिडाण आद सो दसाद सो आद अनिलो अनाद अनाहतो जोग जोग एको वे सौ आसनो लोए लोए भंडारो जो किश बाया सो एका बारो कर कर वेख सृजनहार नानक सच की साची कारो आद सो दसाद सो आद अनिलो अनाद अनाहतो जोग जोग एको वे सो एक दू जी भाओ लखों लख वै लख भी सौ लख लख गेड़ा आखिया एक नाम जगदी सो ए तरह पत बवड़िया चढ़िया होए की सौ सुन गल्ला आकाश की कीटा आईरी सो नानक नदरी पाई है कूड़ी कूड़ा ठी सौ आखनो जोर चुपैना जोर जोर ना मंगन देना जोर जोर ना जीवन मरना जोर जोर ना राजो माल मन सोरो जोर ना सुरति ज्ञान विचारो जोर ना जुगती छुट्टै संसार जिस हाथो जोर घर वेख सोए नानको तम नीच ना कोए राती रुती थिती बार पवन पानी अग्नि बातालो ते स्वच धरती ताप रखी धर्मसालो ते स्वच जी जोत के रंग दिन के नाम अनेको अनंतो गर्मे गर्मे हो विचारो सचाया बो सचा दरबार जिथे सोहन बंज बरबाणो नदरी करमो भवानी साड़ो कच पकाई उथे बाए नानक गया जाप जाए धर्म खंड काय धर्म ज्ञान खंड काय आखो करम केते बवन बाणी बै संतरो केते कान मंगेसो केते भरमे काट तो कड़िया रूप रंग के वे सो केतिया कर्म भूमि मेर केते केते तू उपदेश केते इंद चंद सूर केते केते मंडल दे सो केते सिद्ध बुद्धनाथ केते केते देवी वे सो केते देव दानव मन केते केते रतन समंद केतिया खानी केतिया वाणी केते पातो नरेंद केतिया सुरती सेवा केते नानक अंतरायंत ज्ञान खंड मैं ज्ञान प्रचंड तिथे नाद विनोद कोडानंद शर्म खंड की बाणी रूप तिथे घाट तो घड़िया बहुत अनूप ताकिया गल्ला गतिया राजा जे को गा बिछा बचताए कागद कलम ना लिखण हार मन कावे करन विचार
سچا آبو سچا دربارو تتا سوانو بانچ پربانو ندری کرم بوانی سانو کچ بکائیو تا بائے نانک گیا جا پہ جائے ترمو کھنڈکائیو ترمو گیان کھنڈکایا کو کرم کتے بابنو بانی بیسندرو کتے کان منگیسو کتے برمے کار تو کڑیا روب رنگ کے بیسو کتیا کرم بومی میر کتے کتے تو اپدیسو کتے اند چاند سور کتے کتے منڈل دیسو کتے سید بودنات کتے کتے دیوی بیسو کتے دیب دانب من کتے کتے ارتن سمندو کتیا کھانی کتیا باڑی کتے باتو نرندو کتیا سردی سیو کتے نانک انترائی انتو گیان کھنڈ میں گیان برچانڈو تتھینا دو بینو دو کوڈ آناندو سرم کھنڈ کی بانی روپو تتھا کارتو کڑیا بوتانو پو تاکیاں گلہ گتیاں نہ جائے جے کو گھنے پچھے پچھتائے تتھا کڑیا سورت ماتمان بودو تتھا کڑیا سنا صدا کی سودو کرم کھنڈ کی بانی جو رو تتھا گور نہ کوئی گور تتھا جو دو منگا بل سورو تن میں رام رنگیا پار پورا تتھا سیتو سیتا میں ماما تاکہ روپ نہ کتنے جاگے نہ او مرے نہ ٹھگے جاگے جن کا رام وسا من مانگے تتھا بھگتو وسا کلو کرنگا آنندو سچا من سوئے سچ کھنڈو وسا نرنکار کر کر ویکھے نظرو نگالو تتھا کھنڈو منڈل بھر بانڈو جے کو گتھا دا انترانتو تتھا لو لو آکارو جب جب کمو دب دب کارو ویکھے بگسا کر بیچارو نانو کو گتھنا کرنا سارو جات پانگارا دیر جو سنے آرو اہرن ماتو بیدمتی آرو پاؤ کھلا اگن دبتاو پانڈا پاؤ امرتو تت ڈالو کڑیا شبدو سچی ڈکسالو جن کو نظرو گرم دنکارو نانک نظری نظرو نگالو سلوکا پاون گرو بانی بیتا ماتا در تو مانگتو دیوس رات دوئے دائی دایا کھیلے سگل جگتا چنگ آئیاں بورے آئیاں بچ در مانگ دور کرمی اپو اپنی گینڑا کے دور جنی نام دیا سکت کال نانک تے مکھ اجلے گتی چھٹی نال جنی نام دیا
قد قال نانك تيمك يوجل كتي چھٹی